السلام عليڪم محمد صديق مٽوار بابا اعليٰ موضوع حمد باري تعاليٰ. سڀ شڪر احسان سارا الله رب العالمين لاء آهي جيڪو روزي ڏيندڙ مهربان رحم ڪندڙ آهي. سڀ شڪر احسان سارا الله رب العالمين لاء آهي جيڪو روزي ڏيندڙ مهربان رحم ڪندڙ آهي. بيشڪ قرآن ۾ ماڻهن لاء هر قسم جا بيان ڪيا ويا آهن من اهي نصيحت حاصل ڪن. بيشڪ قرآن ۾ ماڻهن لاء هر قسم جا بيان ڪيا ويا آهن من اهي نصيحت حاصل ڪن. الله ڳجهه ۽ ظاهر الله ڳجهه ۽ ظاهر ڄاڻندڙ آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ مهربان رحم ڪندڙ آهي. الله رب العالمين ڪڍي ٿو لڪل شيون آسمانن ۽ زمين جون ۽ سڀ ڪجهه ڄاڻي ٿو. الله رب العالمين ڪڍي ٿو لڪل شيون آسمانن ۽ زمين جون ۽ سڀ ڪجهه ڄاڻي ٿو. اوهان جو رب وڏو عزت وارو ٻاجهارو آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ مهربان رحم ڪندڙ آهي. توهان جي لاء پيدا ڪيائين جوڙا جيئن توهان سک پرايو، ان سان رکيائين توهان ۾ پاڻ ۾ محبت ۽ رحمت. توهان جي لاء پيدا ڪيا جوڙا جيئن توهان سک پرايو، ان سان رکيائين توهان ۾ پاڻ ۾ محبت ۽ رحمت، بيشڪ ان ۾ نشانيون آهن، الله رب العالمين جهانن جو پالڻهار آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. دل کي تنگ نه ڪرڻ گهرجي، دل کي سخي ٿيڻ گهرجي. دل کي تنگ نه ڪرڻ گهرجي، دل کي سخي ٿيڻ گهرجي. عملن جو دارو مدار نيت تي آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. دل جي ڳالهه لڪايو يا ظاهر ۾ الله سڀ ڄاڻي يا الله کي سڀ ڄاڻ آهي. دل جي ڳالهه لڪايو يا ظاهر ڪريو الله کي سڀ ڄاڻ آهي. الله رب العالمين روزي ڏيندڙ، ٻڌندڙ ۽ ڄاڻندڙ آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين نعمتون رحمتون نازل فرماء خير و برڪتون عطا ڪر صحت تندرستي يا الله رب العالمين نعمتون رحمتون نازل فرماء خير و برڪتون عطا ڪر صحت تندرستي الله رب سهڻي نموني پروان چڙهائين بيشڪ هي الله رب العالمين کي سولو ڪم آهي. هي الله رب العالمين لاء سولو آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. جيڪي ڪجهه آهي آسمانن ۾، جيڪي ڪجهه زمين ۾، جيڪي انهن جي وچ ۾. جيڪي ڪجهه آهي آسمانن ۾، جيڪي ڪجهه زمين ۾، جيڪي انهن جي وچ ۾، جيڪي ڪجهه هيٺان آهي آلي مٽيء جي، الله رب العالمين کي سڀ خبر آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو روزي ڏيندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو توکي سڀ معلوم آهي. توبه استغفر الله ربي من اتوب اليه خوف ڊپ ڏاڍو آهي شيطان جي شر کان پناهه ڏي، صحت تندرستي عطا ڪر، خوش خوشحال ڪر، آس اميد پڄاء، مٺوء جا مطلب نيڪ مقصد حاصل ٿين، الله رب العالمين الرحمٰن الرحيم وڏو ڪريم رحيم آهي. سڀ شڪر، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي. جيڪو روزي ڏيندڙ، مهربان، رحم ڪندڙ آهي. اللهم صل علي محمد وآل محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم بارڪ علي محمد وآل محمد ڪما بارڪت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد اللهم صل علي محمد وعلي آل محمد وآله واصحابه اجمعين آمين برحمتڪ يا ارحم الراحمين آمين.